نظر آبادی کہنے گدیر کستیں مرادک و کادک بوتاں۔ اے مشہوریں مردم بوتاں، اشانی نام دنیگا مشہوریں۔ کادک چیا کشگ بو؟ کادک کشگ بو نا، مرادک چو کادک بوتا نا۔ ایشاں نش کتگا؟ ما اناں چونی بوتگا؟ یا؟ شمارا بگوش۔ ایشاں گڑا مشہوریں گپ ہمیش ایں۔ جی ہو۔ اے کہنے گدیر بوتگا۔ جی ہو۔ ایشاں ہما گدری ظلم کتا تو زانے، شرستے یہ حکمے۔ ہاں۔ اے ہمے قوم، ہمے قوم کسے ایشاں درنگا کتگاں۔ درنگ مان نزانے، ہمے چین توکا سادے ہستے، اے درنگ ادا، اے درنگا سادے واسطہ بوتا، چاودا چلی پیدا کے، اے دزگران، دزگران ڈنڈا دک کتا۔ ہما بردے ہمے جہلے، ہمے کہنا توکا نا، کہنا کے کار گدیر بوتا، مرادک۔ جی۔ کادک بوتا، کادک مرادک چک۔ غرض اش انت کہ اشان ظلم کو۔ ہاں۔ درائیں نظر آباد مردم یا جاگہ بوتا کہ میر کمالان ما شرط نہ کنے، ظلم کنگائیں، وتی گدیر، گدیر کستے۔ بغیر کہ میر داد رحیم ما، حتیٰ کہ گل محمد براہیم آئی مردم، گل براہیم ہم کستے، نظر آبادی قوم ہے، ہرچی کہ نظر آباد قوم ہے۔ ہاں۔ میر کمالانا کسے ما شرط نہ کنے کہ ایشی داشتہ دا، کادک داشتہ۔ داشتہ۔ بہرحال، بس قوما دور مانا۔ قوما، ہاں۔ ہاں، میر کمالان ہٹائینگ بو۔ اچھا۔ میر کمالان کسے ہٹائینگ بو، چا شرستے یا گل محمد براہیم من ترا گوشی، ہمیں پارٹی بغیر کہ دادری میں جندہ، میری معتبر یا کو گواہی چوک بوتا نا۔ ہاں۔ اچھا، کنا۔ نو سوال ایشی وقتی کہ شرستے ہٹائینگ بو، کئے انہیں شرستے بی؟ کئے درت کا؟ کمالان جاگہ، کئے دوری، کئے شرستے بی؟ میں قوم توکا یہ، ہم قوم مردم بوتا، مارا وہ آپ ہی نہ بوتا نا۔ میں واجہ آپ نیم تسو بوتا، نظر آبادی کہنے دنیا، انگا چار کی، اسائے کی کم بی۔ ہاں۔ مستر آپ در ناکو دین محمد تسوی آپ بوتا۔ شے نواب کستے آپ سیتان بوتا۔ کسا نہ زورت۔ مرید زہی ہم زورت نہ کو۔ میر کمالان شرستے ما دوری۔ آئی شرست زورگ نہ بی۔ سردار گڑا شا شرست کو۔ سردار آ دور نا۔ سردار تم سے؟ سردار مولداد ہو۔ ہاں۔ ایشے نوحتا صاحب است رندا حاجی احمد بہادر تا۔ بلے۔ ہمیں نوحیں تا رندا سردار نو شرست بو نا۔ نو گوش دا یہ کسا شرست بو۔ سردار آ وتی سپاہی سرا کو۔ ہاں۔ کینگی۔ بچی کینگی، کینگی ہمیشی کہ توانگی کوتے کہ عبدالرحیم نامے بچی نیستی کہ کلاہی سرائے نے، اسپیتی گاڑی ہستی، یہ عبدالرحیم کینگی چوکیں۔ عبدالرحیم ملک آبادی۔ ملک آبادی نا؟ ہاں۔ کینگی، یہ عبدالرحیم کینگی چوکیں۔ ہاں۔ کینگی سردار سپاہی گا۔ کینگی سرا کو۔ کینگی، یہ بچہ حکم چونی چیز۔ کینگی ہم ظلم دا جرات شروع کو۔ بلے۔ شرست ہے نا؟ ہاں۔ مہلوک سرا دیا دے کو۔ ناکو دین محمد آ شے نوابا کم کوشش پر کو۔ تو ہم دیگہ ظلم ہی کرا ہوا۔ میر کمالان جن، آ شرست یا، کادک درت کا، تو میں سرا شریعت کے، ایشاں جاتا تلا۔ ایشیانو بجا یک واقعاتی میں بیان کی۔ ای شوت پلابا۔ بلے۔ پل آباد ءَ شت، اے نوں میر شاہ مراد ءِ گپاں۔ اے وھدی مئے واجہ منی پت ءِ پت مزار، واجہ مزار زندگ بی۔ ناکو شپی محمد اشاں کسے نیم تسو، چو مارا آپے نہ بوتا، نیم تسو آپ بوتا، پل آبادی کہنا من پتا منی ابائی بوتا، من بہا کتا۔ اے وھدی منی پت و ناکو شپی محمد، اے ہمے دا تو پل آباد ءَ شتے، تی وارث یاد رہو نا۔ ہاں۔ اے ادا، اے جاگہ اے، ادا ناکو شپی محمد ءِ تانی لوگ ایں، توکا یہ شیپے ہستے، ادا میر شاہ مراد لوگ ایں۔ میر شاہ مراد، شے مراد۔ تو زانے بھائی مردم اے چک نہ مراد جان ایں۔ ہاں؟ اے مراد جان ایں، چک اسلم ایں، ہمیشہ کہ تئی عارفہ کے اسلم ایں۔ ہاں؟ کہ خالد سہیل ایں۔ ہاں؟ ہمیشہ کہ عارفہ اسلم ایں چک دے۔ من زانے نا؟ ہاں۔ شاہ مراد چات مندم ہستے ہیں، ہمیں، آ نزانے کجا ہمیں شاہ مراد ایں، دیگری ہاں۔ شاہ مراد، شے مراد کنا۔ ہاں، ہمیشی۔ ہاں، شاہ مراد، شے مراد کنا۔ میر شاہ مراد گوشی یا صوبے سرا من گندیں کہ کینگی ہم دا چکر لگا ہیں۔ بلے۔ کینگی ہم دا چکر لگا ہیں۔ من نوری وجہ تو ورے بر۔ کینگی آ، من گوشت کینگی تو ہمیں دا، ادا چکر لگا ہے۔ ہاں، من نظر آبادی گاں جتا۔ من گوشت ما مزارا وتی بیرا گرا۔ مزار سہی نہ، مری چامپیرے جنانی اصل ہچ پچے۔ ہاں۔ ما جنانی، من گوشتگ کہ ترا ندر آبادی گن جتا، تو مارا کائے بدنام کنے؟ ہاں۔ آئی چوک حسن حمود ہیں، برا ما یہ بجا ندر آباد ءَ۔ میر شاہ مراد ءَ گوشتا، واجہ۔ اے چمدا آتکا۔ غرض شے منا یاد ہے۔ واجہ میر کمال آ آتک۔ اچھا، مثال، ہاں۔ اے دے کہ ما اے مبالغیں گپ نہ کیں۔ جی۔ ہمدا واجہ آتک من کتے کرا۔ ہاں۔ مارا یل، منا نوں یلہ دیا۔ ہاں۔ من شما داشتا، اے مریدی من داشت کن۔ بلے۔ ہاں۔ شما من داشتا، نواب من داشتا، دی محمد من داشتا، اے من چون داشت کنا؟ واجہ گو کہ میں ترا تو ظلم نہ کتا۔ آہاں، ہاں۔ ہمیں چیز کتا کہ بلے ظلم ظالم مکنے۔ پدا گڑا شر، پدا اے واپس۔ پدا دوستی۔ ہاں۔ پدا کسے ہمیں کرنے، اے واقعات، اے ڈولا بوتے واجہ۔